Salut la famille, j'espère que tout le monde va bien. إن شاء الله تكونوا كاع بخير. J'ai décidé de faire cette vidéo question-réponse فيسع فيسع على حسب les questions تاعكم اللي بوزيتوهم لي في انستغرام، شويه يوتيوب، شويه la messagerie Insta aussi. Je vais essayer de répondre à quelques questions اللي خيرتهم انا. Après الا مازال عندكم des questions تقدروا تبعتوهم لي comme d'habitude, y a aucun problème. Et تاني je voudrais bien profiter de l'occasion باش نقولكم encore une fois يعطيكم الصحة pour le soutien. C'est très important pour moi et c'est ça qui me booste et c'est ça qui me fait avancer. وهذه هي. Première question: شكون يكتب لك الغنى وشكون يدير لك اللحن؟ Alors انا اللي نكتب الغنى et c'est moi qui compose اللحن, donc انا اللي ندير كلش وانا اللي نغني bien sûr. ما هي اغنيتك المفضله من اغانيك؟ Je sais pas, لا باليش اغنيتك المفضله، هما كاع مفضلين, mais كاين وحده نحبها particulièrement, Incognita. Voilà, je l'aime trop cette chanson. وقتاش تعتزلي؟ What? وقتاش نعتزل؟ Ça y est, déjà كرهتو مني؟ C'est une question très importante en même temps. نعتزل يعني نجبد روحي بالدزيرية نهار ما نوليش inspirée، نهار تروح لي la passion، هذاك النهار وين ما نقدر، ما عندي ما نزيد نمد فيه, donc il vaut mieux واحد يروح يريح شويه. Style تاع الغناء اللي تسمعيه؟ نسمع du rap، نسمع شعبي، نسمع راي القديم، نسمع du rock, surtout تاع les années 80، نسمع الشاوي تاع بكري تاع التسعينات et tout، وكاع هذيك la génération تاع les années 90. Vous allez me dire شعب قديمة. Oui, je suis trop nostalgique. ما عرفتش علاش نبغي نسمع هذوك الغنايات، يفكروني بزاف صوالح. Voilà. زيد، عندك صحاب في الوسط الفني؟ ما عنديش بزاف، بصح كاين quelques-uns, quelques-unes qui sont super sympas, qui sont gentils et surtout des artistes، فنانين صح. Voilà, نسلم عليهم كاع، هما يعرفوا رواحهم واحد واحد. و هذه هي، اللي يقول لك ما كانش par exemple الصحبه في ال milieu artistique، شوف كل واحد و l'expérience تاعه. كاين تتلاقى بالناس الملاح وتتلاقى بالناس moins ملاح, mais en gros ça reste une expérience، تبقى تجربه. سما كي تلاقى بواحد مليح ولا واحد ماشي مليح، c'est une expérience تتعلم منها، وهذه هي. Alors رايك في الغيره في الوسط الفني؟ رايي في الغيره في الوسط الفني، ماشي غير في الوسط الفني، الغيره كاينه في الدنيا كاع، ملي نخلق بنادم وهي الغيره كاينه, mais كاين غيره مغيره. الغيره في le contexte ولا في الاطار تاع la compétition ولا المنافسه ولا، ça reste légitime، يعني حاجه شرعيه، وبالعكس هذه حاجه تقدر تدفعك كي تكون عندك هذيك la jalousie تاع ماذا بيك دير كيما فلان ولا ماذا بيك دير خير منه, donc ça te donne هذيك الشحنه هذيك باش تخدم على روحك مليح. وماشي لازم تكون معاديه هذاك اللي تغير منه، non, يقدر يكون صاحبك وتقول له ويقول لك باللي قصتها في هاد الحاجه، درت بزاف مليح و la prochaine fois راح ندير خير منك. كانت صرانا كي كنا نقراو par exemple، ولا يكون يقرا معاك ولا تقرا معاك ta camarade de classe. Ça veut pas dire que راكي مضاربة معاها ولا مضارب معاه، mais تقول لها اليوم انت جبت هاد la moyenne، ben la prochaine fois c'est moi، انا اللي غادي نجيب هاد la moyenne ولا نجيبها خير منك. Voilà, donc ça va. Mais du moment que ça reste في هاد ال contexte تاع l'évolution. بصح كي تبدا par exemple في الحفير والضرب من تحت لتحت والحاجة تكون جايت لك ليك ويعرضوا عليها في الطريق وكاع، هذيك تعيي بزاف، mais قلب حديد. Alors une autre question، مانيش عارفه شحال رانا لاحقين des questions. شكون الفنانة الجزائرية اللي تتمناي ديري معاها feat؟